همه جا تو خونه خولم تو خونه بابیبان حق شوپر زده بود دیگه. شما خوشبختی حیات رو در چی میبینید؟ خوشبختی حیات در مایوتگی میوید جنگ میشم میوید میرم میوید جنگش میکنم با میخزم میرم همه خیلی مرا گفت که جواب شد دیگه چه میکنه چیز چوراش جلی پستکش بیوید بارا جری کلونه ای همون سوختنش میگیره کشور میکنه یک مسافد پیر میوید مادرتون کشور میکنه؟ مرا گفت اگر که تا هیچ کس نیستی تا هیچ کسی دیگه نمیتونی تا یک عمر میخوای قشاق میگردی میوید مست در یک شبتر میوید در همین خفایی گردم خیلی چه قطعی میدن همین دست قطعی میاد پرای رو خبرم میکنه خیلی بعد ما لباس سفید تمام داشتم اومدم لباس برو ما هم فاتحه گذراندی هم توی همه در بین یک هفته شده. سلام علیکم تماشابینان هواداران کانال رحیم پروداکشن. چقدر که ما وعده دادیم در برنامه نوبتی مهمان برنامه ما حضور دارن اپای سیارابانو. شما را خوش آمدید میگیم با برنامه سیرهای نگفته. و دوستان عزیز میگذاریم به قسمت سوال جواب و میبینیم که اپای سیارابانو چی درد و چی غم در درون خود دارد که نسبت هر یکی ما قصه میکند. و سلام علیکم اپای سیارابانو. علیکم سلام. تمنیت شما با کل اون نفرانی که این لحظه ما را تماشا دارن و با ما هستند. سلام علیکم با همه مردمی که ما را تماشا میکنند دستگیری میکنند منت دارن که ما را دستگیری میکنند قطعی ما هستیم. تشکر زیاد. و شما تیارین که با قسمت سوال جواب بگذاریم. یکم سوال با شما چنین داده می شود که شما خوشبختی حیات رو در چی میبینید؟ خوشبختی حیات در یک لبخند اوچجون. برای چی مادر یعنی پدر نه در یک جایی هر چون نام گرفتین؟ برای که ما وقتی که چشم شکویدگم تنها مادر ما دیدگم. وقتی که شما به دنیا آمدین فقط در چشمای شما در نگاه شما فقط مادر دیده میشه. همین خیر سبب چی باشد؟ میتونید کمتر قصه کنید زندگی خود رو؟ سبب ما به دنیا آمدم تقریبا 3 ماه بودم. پدرم میره و شهر مسکو. یعنی مهاجرت کنی ها؟ کارکنی میره و چی میکنه؟ ما کلان میشیم مادرم میره خونه مامای و تگیم میوید جنگ میشم میوید جنگش میکنم با میخزم میره بعد میزگره چند سال میزگره ما اوژه کلانتر شدیم 5 ساله 6 ساله شدیم. بعد یک روز در یک جا امکیم قطعی خولم رو برون میزنم میگه که ای اپاتا بگو که بیا جیل پستکش بگیره برو اکای مکای های بایا میگه جواب شد دیگه بخیزه بگیره برو هم خیلی چی میکنه خولم هم خیلی زیغ میوید خونه میوید سینوچه میگه که میگه مقصد هم خیلی مرا گفت که جواب شد دیگه چه میکنه چیز چوراش جلی پستکش بیوید بارا ایجا اوچم میگه نه ما باوری ندارم میگه دیگه هم خیلی اوچم درد غم چی را مقصد به یک جایی میرسه به یک حالی میرسه که شما تا 6 سالگی تو همین سینی که 6 7 ساله شدین یکون بار پدر سراغتون کردگی بود زنگ میزد تا این حال سراغ نمیکنه. یعنی شما زی چند ساله شدین؟ من 24. تو 24 سالگی تو نه یکون بار شما با پدرتون رو پرو صحبت یکون زنگ تلفنی میکنه 1 سال شد زنگ تلفنی میکنه میگه یکون یاردم در زندگی شما میرسونه. بعد پسان مادر شما 6 ساله 7 ساله بودین تو چند سالگی تو در خونه مقصد پدریتون زندگی کردین؟ مقصد در خونه پدریم وقتی که پدر ما رفته بود اوچه من بسیار عذاب کشید همین ای گشنگی را می اومد خونه
بیبی می اومد همه چی اندر زندگی فرزند سال شفته رویش میکرد هم خیلی جنجال یک روز سر میکنن شد ای خونه پدرم؟ سر میکنن شد بیبی و تقیم سر میکنن شد با یک جاری کلونه ای همون سوختن شد میگیره کشور میکنه مادرتون کشور میکنه؟ مادرم کشور میکنه خودش میگه که من خودم قفای هم نمیرم شما را هم فرزنداش هم طور خطی خودش اخی لای درد استودگه اخی قپیدگه ایمونه خودش دارم باینه بعد یک مستفید پیر میگه که میگه من تا عقل تا خوردگی میگه تا میگه ایقا مقصد با دنیا اومدی ایقا یورا کلام کردی چی کردی تا نخوا میگه هم خطر در گناه غرق میکنی هم بالای فرزندایی که با دنیا اومدگی با گناهی یورا میگه که چی شده خیلی واقعیتی حالا در هوای نقل میکنه چی میکنه خلاصه همون راه مرگ میگردونشه یعنی سبب از جانب الله مهربان همون پیرمردی میشود که در دل مادر شما تسکین میباشد برای زندگی نو حیاتی نو پس همون دیگه در خانه بیبی مادریتون زندگی کردی بعد میخه اومده دیگه نرفته بیان دیگه زن نه تلفن همون مهمون همون چی پدری مونده بود بعد یک روز بیبی و چکیم خطی اپا میگیره میبره خبرگیری میگه بریم میگه مقصد بینیم شما خشتوان بابا ما خواهرشم خشتوان میرن بعد گده تا 2 ساعت میشنه بعد بیبی میگه خیر که بریم خونه همه کودکی ده گیره میکنیم که مقصد ما نمیریم همینجا ده میستیم میخه بیبیم قطعی خواهرش میخه ای کشتمون قپیده مجبوری دل ماشین در تلا کرده گرم که دوش بیان میو براوان با بیبی و چگیم گفت نکنه چون خیلی نکنه چون آمده من میگیرم میبرن یا کودکان کلون کشیده همین سین شما تا اونا میخورم پروسه کودکان مهر پدر ندیده سیرانو خون شما میکشه بعدم خیلی خلاصه اومدم و چند با کسلی گرفتار شد از همون درد زندگی بعد تقریبا خلاصه ادامت که روسیه بریم شد روسیه میبرن شد مادری شما را هم؟ مادر من برای که من اپام کلان شده بوده مکتب شده بوده برای رسوات زندگی برای شما که زندگی شما را بهبودی کردن با مهاجرت مهنتی مادر شما رفت بله؟ رفته که کار میکرد چی میکرد ما اینجا با اینجا هر جا کلان میگشتم خونه ای خواه میرفتم مقصد من کودکش نگاه میکردم که مقصد ما در یکم چکنه یا چی میکنه او چمان که در این تاجیکستان بود خونه ای خواه هم در میرفت میکرد خونه ایش در یکم سمتومش میدادن که چکنه زندگیش هم پیش برای همراه فرزندوش مقصد فرزندوی من حس نکنم به او تگیرم اما تو هاجره از پدر شما یگان یاردم ای عنوان کودکی شیدگی نیستم بهترین با موضوع مادرتون بعدتر پس میگردیم سوال دیگم برای شما چنین دیده می شود که شما جدای صنعت برای چی انتخاب کردید؟ مقصد برای پول برای زندگی پستی زندگی که مثال یگان کسی یاردم نمیکنه دستگیری نمیکنه همین را کمی شرح میدادین میفهمونین؟ یگان چی یگان چی رول سون بازی نمیکنه هیچی دستون نیست مقصد هر کس میبینم بالای اکرانده میگن که ای خیلی هر که گپای قبه هم هست گپای چی هم هست خوب شاملیز هست نه من سرما را برای سون انتخاب نکردم برای آدمایی که مقصد مرا گفتگر که تا هیچ کس نیستی تا هیچ کشیده نمیتونی تا یک امرا میخواه قشاق میگردی
ما به همون خلاصم همین صحنه انتخاب کردم. وقتی که اولین بار ما همراه شما مثال شناسیدیم در یک ثبت کلیپ بود، من نیز شما رو با لباس ملی ندیده بودم. مثال چقدر گم لباس بچگانه در برداشتیم. سبب پوشیدن چنین لباس ها شما رو در چیست؟ مثال الهام دل شما یا یگان کس مجبور میکنم؟ نه لباس پوشی مقصد یگان کس مجبوری خیلی چی ندارم و مرا کودکی من خیلی که میپوشیدم. بعد کلان شدم امیگه دیتا کلان شدم پرت افتم مکتب خون شدم چی شدم پرت افتم چی کردم بعد این دیتا 3 سال شد با همین لباس. یعنی با همین لباس بچگانه را در بر میکنین؟ میشود که حالتهای راه رو در نسبت شما یگان گپی پس زنن یا یگان کس یگان گپایی که پرت یکی به عزت نفس شما میرسد؟ خیلی بسیارش هستم خیلی چخیلی آدم هم میگه که باید اهمیت ندهیم. من میخوام که میزنن گپا با چخیلی نمیو که بچه میزنن من اهمیت نمیخوام. بهترین و قسمتی سوال جواب رو ما برای چه از کودکی سر نکردیم. مثال سوالایی که بود آیو سر نکردیم. وقتی که مثال آدما در صحنه شما را میبینن مثال بازی کردن کنن یا لباسی بچگانه میپوشن یا لباسایی میپوشن که در اونجا مثال هست نفرایی که به نهایت دشنام‌های هم از جهت اسلامی هم از جهت دنیوی بیان میکنن، هست بو نفرانی دستگیری میکنن. سبب اساسی مثال ما وقتی که صحنه را شما را سیانکه کردیم ثبت کردیم چندین لباسی ملی شما نیز ببر کردیم. علاقه مردم به نهایت زیاد قبول کردن و از ما نیز تا حاضر خواهش میکنن که از اپای سایرابانو التماس خواهش میکنن که در ثبت صحنه ها با لباس ملی بپوشند. شما در این باره چی گفتنید؟ مثال شما را برای انتخاب لباس شما در انتخاب در شما بیشتر خوبتر از یا از جانبی که مخلص میشن چیزی که مخلص شما را میگن همون چیزه؟ همین چیزی که همین مخلصایی که مقصد پدچکا میکنن چی میکنن تماشا میکنن دستگیری میکنن باید حتما خواسته رایانم برآورده کنیم. بهترین و یک سوال ما پیش برنامه یگان با مثال خطی شما با نخودم یگان تا شما را برنامه را تحریزی کردگی نیستم. همیشه در یک سوال برای شما دادنیم که برای که من زندگی شما را ای کودکی توضیح نمیدونم چی بپای شما میتونید یگان حالتی که مثال از زندگی جای وضعیت‌ترین یعنی جای پست‌ترین زندگی را قصه کنید. یگان جایی که تا حاضر وقتی شما در یگان حالت میافتین در یگان چیز میافتین همون چیز در عکسی که رو تا میشود کنن که خاطره که در کوسخونهش سر بازی میکند که همین حالت برای کلی مردمی که ما را تماشا دارن برای که میخوان که در دوران شما چی درد چی علمی هسته. من نام شخص در اینجا نمیگیرم. من همراه یک استاد مهربان شاید برنامه را تماشا کنه ببینید با یک استاد کلان شتگی بردم یک سخن برای من گفت قطعی شما یک نفر بازی میکنه نرمادش میگین نامش سیاره ایکو گفتم خواب استاد جان همو گفت وقتی که من همو آدم در یک برنامه افیر شما دیدم من حس کردم که در دوران او با تمام هستی غم دوچاره با اون درجه ای که همون دختر نیز خودش با چشمایی که در توسط شاید تلفن دیدگی بود نوتبوک دیدگی بود تلویزیون دیدگی بود گفت که به نهایت دختری که درونش پر از غم زده است. شما میتونید یک پسترین قصه زندگی خود را با کلی نفران گپ زنید؟ بسیار خیلی چه واقعی که ما داشته هر لحظه که ما میخیزم مرا همون چیزی که در همین زندگی رخ داده هر لحظه زمان خیلی پیش رو میاد. این چی باشد کمی بلندتر گپ زنید که این حال خیال میکنم که تمام نفرهایی که تماشا کردن به طاقتی کشیدن. این چی باشد؟ یک روز سر در سخن شدگی بوده
یک تاغم میآید مست در حالت مست میآید کامتر بالاتر گردنی در حالت مست میآید خب بعد همیشه پشکه من میزگره که همین کجایش میرسه که پشکه من خیلی تلا میکنه با من شتا خود بسن تاغم نکه خیلی نکم خیلی با او خاطره که او چه ما را سیاده بود مو در کاموش کرده نکه گفتم باشتا خود بسن با نولا را گرفته سبب که همین یک شتا میوه در همین خفایی گردن در گردن شما میوه همون نولای خود میپره همیشه اپم میوه اچونو میکنه در همین دست بجای هش میره اپم دیگه خیلی شتا میکنه خیلی لط کوب میکنه مادر و منتظم میزنه میگیم که خیلی واقعه شده شما نمیره مقصد برای شما محتاجیم میخوایم که خطی شما زندگی کنیم یک جا زندگی کنیم ای در بدر گشن ای عذاب زندگی ای خونه با ای خونه ما دلگیر شدیم مادرم میگفت بچه شما کلان شده سر مثلا شما را خوندن در کنم شما مکتب خونش داره باید شما را مثلا لباس بگیرم لیکن مادر ما همین قدچه بود که درد شده دلش میقبید درد شده میقبید که در او حالت هم کار میرفته هم با کسل دوچار شده بودن که ای همون کسل خونه در توقع کسل میشه ای همون جهت او چه ما уже вообще پروبلم ای دست میمون بالای همین قدر کسری همین قدر کاری که در مهاجرت مهنتی میکرد با نیز شما این واقعه را نقل کردین یا برا مادر افگارتر شدم بعد با خلاصه ما آمدیم که ای خونه پدری مادری بودیم بخزم برم بعد خونه خودم رفتم خونه خودم دانستادم کودکی باید نگاه میکردم تو می اومدم خیلی حس میکردم بعد یک روز رفتیم قشلاق رفتیم هم خیلی کار گیردی قشلاق میکردیم ای مکتب می اومدم لیش به یگان چی نگوان یگان گپی پس نزنم می رفتم علوی بس میستونه علوی هزم جمع کرده نه؟ هزم جمع میکردم چی میکردم؟ یک روز چنان عربای کلونه در بلوش یک دینامو سره نماز شما من کم در خودم آدمی ترسو که بودم میترسیدم همون جهت نرفتم کودر چه خیلی خوشش بر بازیدم خیلی با همون حالت در من ایادم نامد که من همون سره بفرم با همین جهت تاغامی های چیبا مطرح گفتم که همین را بفر نفریدی خیلی گفتم که اولی میترسم گفتم خیلی نزان تونسته مقصد برای بفره در همون حالت خمچک میگیرم خمچک قطع میزنم نماز شامشه خمچک قطع میزنم دست قطع میگه پرای رو خبرم میکنه خیلی بعد میخیزم میرم با خودم خر کده میرم خودم اوژه خواتر میشم اوژه کفت کودم میدرمیان چی میکنم که زن میزنه خودم میره خونه مادر میگه خشم و در چیه باشم نخواه میگه همین را مقصد همین رو به پدرم همین را خیلی کنه خیلی با ولید میگیرم میبره یک شپک یعنی میخواه کلونی دیگر هم میگیره خودش با ولی که مرا میگه که بده خیلی که یک حیوانه که میگه شپک زده مقصد چی میکنه
ай ҳамаҷа то ай хонаи холам то хони бобибан ҳақа шопар зада бурдагия. то ҳозир аз на ай авлодои падарӣ на ай авлоди модарии шуморо ягон қадр дастгирӣ мекунад? Мекардам вақте ки очам муҳоҷир буд, мара ҳамин бисотарги холом мара дастгирӣ мекард. Ягон праздник меша, ягон чӣ меша, маса меомадам мегуфтам ки биёина либос вибор кун чӣ кун. Ман худам иззо мекашидам ки ира бимегум ё моро мегирам масъала чӣ мекунам. Мегуфтанд ки масъала чие дар кора та бугум барои та мекунем, лекин манро худам иззо шарм мекардам ки масъала як бор бошад, ду бор бошад, се бор бошад, чӣ мекардам. Масъала ман худам тоқат нест мешидам ҳо апам буд, ман дар мекардам, апам дар мекардам, бисотарги дар зиндагӣ маро холом дастгирӣ мекунад то ҳолира. то ҳозира шумо ҳамроҳи модартон, ҳамроҳи айхтон калон бо як апаи дига доред нест. Дуруст кардам? То ҳозира шумо шидае ки якҷо аҳли оилаи хитон ягон зодрӯза, ягон ҷашнро ҳамроҳи модартон, апатон якҷо ҷашн кардагӣ бошед? То ҳозир ягон вақт шидае барое ки ҳама вақт дар зиндагӣ мисол пастӣ кор зиндагӣ ягон ҳолате шидае ки шумо хирсандтарини инсон бошед ки якҷоягарӣ байни падар хай мисол падартон набуд модар мисол апатон хитон якҷоя як бурда ноне ба меҳру муҳаббати хирсандӣ хӯрдагӣ бошед. Вақте ки мо ай ҳама проблема буромадем, вақте ки очаи ман шавҳар кард. Модари шумо шавҳари дуюмниз кард. Вақте шавҳар дуюм кард, соҳиби хона шидем, соҳиби ҳама чӣ шидем. Дар пеши гаптон бахшиш шуморо ҳамроҳи худ низ гирифт? Мо то ҳолира ҳамроҳи пияндаре ки мисол модари шуморо ба зани дуюм қабул кардагия шуморо низ қабул кард? ҳамчун фарзанд? То ҳозира ягон ҳолати пастӣ шидае ки ягон муносибати бад байни ҳамдигари шумо пайдо шуда? Шояд азияти хӯрдан бошад, либоса бошад, ҷои хоб бошад? Не. Вақте ки ман мерам ё ягон ҷо мерам, настроение надорам, меоям мега чо кардӣ мега чӣ вазиқи мегӯям чӣ ягон проблема дорӣ гап зан мега ҳеҷ вақт ҳаётат набаро агар проблема дошта бошӣ байни оила гап назанӣ ҳеҷ маҳал та роҳи ҳал пайдо намекунӣ. Яъне проблемаи шумо ҳал намешавад. ки мақсад ба ӯ ҷиҳати ман мегӯм ки мақсад ки шояд ки мо ягон роҳи ҳалша пайдо кунем та бо мақсад ягон чӣ боша ягон гап боша бо мақсад савед бидем та. Шумо ягон меҳр ҳис мекунед дар пиандартон ҳамчун падар? барое ки дар ҳама ҳолат вақте ки ман як рӯз ба як беморие ки гирифтор шудам, ба ҷога шудам ки ягон кас ин ҳолати ман беғазаи модару аммо падару ҳеҷ ка хабардор набуд ки мара агар баница ба баница гардондагия ҳама ҷо гардондагия. Яъне мақсад ки падари ман барои ман карагӣ нестая мекунад. дар ҳамон ҳолат вақте ки ҳамаи проблемаҳо ҳамаи пастии зиндагиҳо шид, ба ҷое ки падари шумо чунин фарзанде ки мисол ба аввал расидагии дардманд ҳастай балинса ба балинса бигардона, ҳамаи кора балки падари шумо не, яъне пиандартон кард. аз ҳамон ҷиҳат вақте ки очаи ман шӯ кард, соҳиби хонам шудем, дар душанбеам соҳиби ҷои корам, мақсад соҳиби ҳама чӣ шудем. То ҳолира моро ҳавал
тарбия мекунанд, дар тарбияи ҳамо ба воя расидесӣ. ва саволе ки буд дар пеш бояд гап биромад, мегзарем ба номи суоле ки хушбахттарин лаҳзаи шумо ҳамроҳи модар, мисол падари навтон ё ин ки апаи меҳрабонтон. Хушбахтин ма фақат як чира медарам мебинам ки очам кантар че мегум очаҷон чокаде мега ҳеч не чи баъзе то ҳеч не бача очаҷон гап зан охи не просто мега ки чи дилам барои ами чи сарсони саргардони шумо месӯзад. месӯзад. Яъне дар 25 соле ки шумо ҳаёт ба сар гузарондагин ба ҷуз ғаму дард, ба ҷуз андӯҳи зиндагӣ, ба ҷуз норасоиҳое ки мисол шумо орзу доштед, ҳавас доштед ки дар 25 соли ҳаёт ақаллан як маротиба ду маротиба дар оғӯши модари худ, дар оғӯши падари меҳрабон ва дар оғӯши апаи меҳрабон якҷо як хушбахттаринои зиндагиро гузаронем, ҳамо ин чиз муяссар ба шумо нашуд. дуруст қайд кардам? хай апаи сайёрабоно аз даргоҳи аллоҳи меҳрабон хоҳиш менамоем ва илтиҷо мекунем ки шумо дар 25 соли ҳаёти зиндагӣ рӯзи хуш дидагӣ набошед. аз ин пас барои шумо як рӯзи беҳтарин ва як рӯзи хушбахттарин соҳиби аҳлу оилаи шумо шавад, соҳибе ки оилаи нав барпо кардагем, соҳиби оилаи нави шумо барпо шавад ва иншоалло боварӣ дорам ки ин чиз мешавад ба мурури замон. дидед дӯстони азиз, ҳар як савол ҷавобе ки мо ҳамроҳи апаи меҳрабон гузарондем, ҳар як одам дар дурини худ як чизе дорад. новобаста агар шоҳ боша дарди шоҳӣ дорад, камбағал боша дарди камбағалӣ дорад, агар сағра боша дарди сағрагӣ. ҳар як одам дар зиндагӣ дарди хича дорад. дӯстони азиз, саволҷавоби аз ҳама қиимтарин ҳамроҳи апаи сайёрабоно якум давр барои чӣ мо гузарондем ки бисёртар савол доданд ки мехоҳам ки сатҳи зиндагиро фаҳмем. барое ки мо дар аксарияти саволҷавобҳо гуфтагием ки як куҷо мешавад, чанд сола, мисол аллакай шавҳар дорад надорад, ин саволҳоро мо барои шумо гуфтагӣ будем. лек дар дуруни қалби апаи сайёра мо ва шумо аввалин бор аст ки даромадем ва аз зиндагӣ ин хоҳари меҳрабон, ин дӯсти рафиқи наздики мо бохабар шудем ки чӣ хел зиндагӣ дошад. ва мегзарем дӯстони азиз давраи дуюм, давраи ками хушбахттарёни апаи сайёрабоно. саволи дигар низ барои шумо апаҷон чунин дода мешавад ки мухтасарак аз омони кӯдакӣ дар куҷо таҳсил кардед, дар куҷо ба дунё омадед ва то чанд солагитона дар куҷо зиндагӣ кардед. мухтасарак оиди ҳаёт ва рӯзгори шумо. ма дар ноябдрамон ҷоми кӯйбеш ба дунё омадагӣ то сини 18 солагӣ дар абдурамониҷон, то 19 солагӣ ба шаҳр. баъди аз 19 солагӣ шаҳр омадена. мактаби чандро хатм намудед? мактаби 55. мактаби 55. аз овони кӯдакӣ либоси мардона ба бар намекардед ё мекардем? Мекардем, кӯдак будем. Очама вақте ки ҷудо кашида буд, ман либоси бачагиро мепӯшидам. мегуфт кошка ки амиш я бача мешиду, амиш мара нигоҳбин мекард. шояд мумкин ба дуруни дилиш мегуфт ки ҳамиҷода перепута чидагиам бояд ин бача мешидам. бисёр мегуфтам ки ҳама оиламон дарам хештарам мегуфтам ҳамеш бача мешидам. иншаллоҳ ки дастгирӣ модар мешид, апай меҳрабон мешид. ва дар овони мактабхона дар абдурамони ҷомӣ зиндагӣ мекардем. ягон кас ба шумо ошиқ шидагӣ буд? шидагӣ лекин ҷуръат кардагӣ нест гап задан. барое ки шумо феъли рафтори бачагӣ доштем? барои оне ки ҳар рӯз ман дар
در من خونه بودم. جنگ میکردی؟ جنگ میشدم هر روز در من خونه میبردن که مثلا چی در داره چی داره. میچینه خیلی با میگم خیلی هیچی نداشته باشه. با این کار هر روز جنگ هر روز چی در چه ما بفهم که خیلی دخته قطعی جنگ شد. هر روز من یا بچه میگه که مثلا فلان و با مرا زد هم خیلی کرد اسکد بسیار وقت در من میکنم. تا 11 سالی که مکتب میانه در تحصیل؟ 11 خونده نیستم. تا چند خوندگی؟ تو همی 7 خونده. از حساب پستی های زندگی ترک مکتب کردیم؟ پستی زندگی که بعد من رفتم کودک خواب من نگاه کردم بعد دیگه مکتب خواهد رفتم نشد. خیلی بهترین. شما در سن چند سالگیتان با شوهر برآمده؟ 18. شوهری که شما را با زنی گرفت خواهش دلی شما بود؟ نزدیده؟ با یک نگاه شما یعنی زن شوهر چنین با یک نگاه اسلامی که اجازت هست که مثال مرد زوجه که انتخاب میکنه که نه. شوهر شما از کجا بود؟ چند سال زندگی کرده؟ سال نزدیک 3 ماه. شما را فعل رفتارتون زندگیتون میدونید؟ همش میدونید، همش نقل کرده درباره زندگی، درباره عذاب کشیدگی، همش میدونید. بالای این شما را خواست گیرد. انتخاب از جانب همون جوان پسر ای خودش بود یا پدر و مادر؟ ای خودش. شما شناسی درینه نبوده نه؟ چند ماه زندگی کرده؟ 3 ماه. سبب جدایی شما در چی شد؟ سبب جدایی من در همه که همه میان خیلی همه چرا مسئولیت میکنم میرم بعد توی قرار میکنم در بین 1 هفته ما هم فاتحه گذراندی هم توی همه در بین 1 هفته شده؟ خب بعد همه توی قرار میکنم بعد نکاح میان در نکاح بچه خلای و قطعی بچه خلای ما بس میشن. بگو بین هم دیگر میشن نه؟ بگو بین هم دیگر میشن بعد همه خیل میبروین میرن نکاح هم میکنن میبروین میرن بعد زن تلفن میره بچه خلای مادر. پس از اونه که شما در خونه شوهر هستی نه؟ نه. نکاح شی داری توی نشیده؟ نه توی نشیده. نکاح شیده توی نشیده. بعد میخزم میره خیلی در بینشون چی میزگره چی گرد میشه نمیشه. پس شوهر شما؟ نمیدونم. همه که حقورت نگم خیلی گپ چند میشه. من میگه که میای خونه میگه که التماس نتیده میره مقصد سیوبخت نکنه بگردونه سر وقت ما مردم چیز میگه گفتن میگن که التماس نتید که همین دختر خواب میکنه با میگن که چی گرد شده هم خیلی نمیشه بعد هم میگه خیلی پگه سهره میشه و با سر عروس میوه چه کارو درک نداری؟ نه من میتونستم بحثه بعد اومد خونه دا گفت چه فهمیدی؟ اما اوله گب نگذاشتن اونجا کار گذاشت گفتن بخستم اومده اونجا در همون این توی پولی عکس شد ما لباس سفید تمام داشتم اومدن لباس برو تا دیگه پولی عکس شد توی بعد اوچه هم بچه میره پیش ببینده دیگه که التماس میگه همین کارم خیلی چی نکنه چی گپ شود چی مقصد همین دخترتون چی کارم شود در کلای ما التماس هم خیلی نکنه توی نگردونه شما را شوهرتون گفت که توی ادمینید یا خانواده شما؟ خانواده ما خانواده شما برای گپی که هم بچه خالتون بود تقاطون گپ زدگی هم؟ گفته که مثلا ادمینید ما با او خاطره که ببینیم ما کسل جورگر کی بود با خلاصه اومد که مقصد
همه قاضب کشته همه مقصد در بدلی شتا و چی لگتی دیگه مقصد یاد شخص بخش بینیم. یعنی شما خواستن که در بدن بیتون توی شما گذردن بخرسندی؟ بخرسندی. با خود با همون خاطر خیلی امکانی چی خیلی طول گذشت خیلی رفتم هم ماشر طوری کردم. در توی شما مدت هم بود؟ تمام تمام میگم مادر ما بود نه که مادر ما میگفت که ما چنده که من دخترم داشته باشم که به دنیا آوردن که عذابی که در بغل مقصد گیره و شتایی که مادر خودش دیدگی بود به همون خاطر بچه جان چه که شما بگید مقصد همین فرزند ما در اختیار شما همه سویت هایی همو بی شما میگه بی میگه بابا همون خاطر خیلی روزی کردن شما توی چی؟ بعد همین نمیدونم چی نموده چیه که اون بچه سوز نمیدونم وقتی که شما خونه شوهر رفتین اول زندگی همون تایی که چودر تو چند ماه زندگی شما همون یعنی شوهر با شما توغی نگرفتن؟ توغی نگرفتن فقط جنجا و شتا و چی روزی من با گیره و با شتا گذاشته با همون خاطر خونگی ما می آمدن خبرگیری می آمدن چوکده اطلاع تای چشمی تای قصی نکرد چی باید خیلیده هیچی نه همین بارونگری بود رفتم غلطیدم خیلی با خلاصه که مادرم زیر نشده افتاد با همون خاطر خیلی ایبان چند قمز گرد که نمیشه اوژه ای زدن با کسلی ما گرفتار میشه شما دردمند یعنی کسل میشه هم گب زدن نمیتونم هم چشمام پر میشه پا میمونم گل میشه یکم جلوه نمیدونم بعدم که خونه در خوابم طبیبه میرم مثلا در خونه شوهر کن در خونه شوهر طبیبه میرم که مثلا بخونه شد مثلا شفا بیوه خیلی میرن خیلی دوا میرن چی میکنن خونگیمون میایم خبرگیری میایم نماز شما بخیر یا قیسینگلم یا خشتمانم نمیدونم کدومش میایم میگه که مزهش نیسته ممکنه سه پیش در اومدم زن تاقم طاقت نمیکنم میرم میگه که خیلی رفته سیاره نشون بده اوشه اوچم هم دلش در چه میاید بعد ببین در همون حالت کسا بیماری میخزن میاید که در همون خونه من دراز خوام در بلان پروستین سفید فیلدگه خونگی من میاید میبینن که فکر میکنن که باندگی کرده میان رو مامش گن چی میکنم که یارم چی کردم مامش نختم شونا نه اوز شونا چی میکردم یارم حسیات نداشت بعد با همون خلاصه میایم وراج میارن میگن که یه جهت مقصد در تای چیل بود مقصد توقع گشته مقصد هم خیلی با وراج هم میارن مقصد وراج میبینن میگن نمیگه یا او جهت نیست ایرم عصبش بوده تست کرده یعنی عصب مونده شدگه پس توی زندگی سطرسینی زدگه میگه بولای سطرسینی زدن میگه با مقصد لاتی ضربه شوهر خورده گرد و خلاصه به همین میگیرن میبرن ما یک جا تو خونه نمیدونم اونجا
کجایی که اوجی که زبودش گفتم کجا همونجا میبرم 2 سوتکه میخورم بخدم میام 2 سوتکه میخورم بخدم میام با میخیزم میارم خانه خولم که همون بچهش گپشون گرفته بود در نکو میام مرا در همون حالت میبینم میگه که ما شما را نگفته بودیم که مقصد همین را خیلی نکه میخیزه قطعی خشتومن مرا از بار میشن جمع میشن گپشون هم خیلی بچه خولای من میگیره با مرا در همون حالت با انسا میبره مقصد که کارشونه در عدل بودیم که مقصد برای که ایره به این حال ورده گیمه؟ به این حال ورده لیکن من خودم با نخواستم ببین نخواست که مقصد موازش مقصد ساز میشه و با زندگیشون دوام میوه مقصد پروزی ساز شود چی میگه؟ بعد من خلاصه 1 ماه پس به خود آمدم 1 ماه پس به خود آمدم کمتر خیلی راه میگشتم لرزیده راه میگشتم و گفتن که زندگی میکنی گفتن ها گفت همین قبل بعد همین قبل کارو تا کشیدگی بود تمر زندگی میکنی من گفتم چیم که ما اینجا عذابی که کشیدگی هم وقتی چی ما با او خاطر شو کردم که مقصد در خانه توا و تنه ینگه و دیگه چرا خیلی استایل شدم ما با او خاطر شوهر کردم ما برای حواسم شوهر نکردم برای حواسم نه برای خاطره که مقصد ما ایسی باشم تنه و گپ و تنه توا و ینگه خلاص گپ باقیبت شما جدا شده نه؟ سبب فقط بچه خولا بچه شما شده نه؟ تا حاضر آیا شما خفه؟ نه یکون مایده؟ خیلی یک جد که میگن که تقدیر نصیب ها؟ تقدیر نصیب وقتی که چی مقصد همون چی معلوم میشه که مقصد زندگی هم یا عاقبت خیلی میشه بهترین خیلی شما میخواید این برا زندگی خود رو برقرار نمودن؟ با فکر موضوع هر کسه یکون کس در آرزوی شما شریک شدگی هست یا شدنی یکون چیز هست؟ یکون نفره که سیاست کنن؟ هست بود لیکن من خودم نخواستم با خاطر که من خودم عذاب دیدگم شاید از همه اهل گروهی که از ما را تماشا دارن دیدیسن یکون نفر با شما اظهار محبت کند یکون نفر که صمیمی باشد صمیمی فقط در یک جهت میشه آدم صمیمی که در کامنتر یعنی نویسه ای مساجی من هم زنگیر و من خیلی آدم زنگیر نیست آدم مسخره بازه آدم زنگیر خونه چی میکنه جوینده یا بانده؟ جوینده یا بانده لوبای خیلی میوه مقصد که تاجیکستان او کلونی بد نیست که گفتن شما کیم باشه او در تاوی کامنتاری مینویسه که من فعلا من میگیرم شهر من خیلی او زنگیر نیست او پروست ازدواج کردن میگم های نسبت پادپیچکان نسبت نفرانی که ما را دستگیری میکنن نسبت اهل گروه ما در کامنتارها سخنهای خوب مینویسن مثال هر یک سخن خوب و بد علاقه خوبش ما را به قلاهای بلند میبره پسشان به قلاهای بلند میبره نیکی هر چند خواهی نخواهی دیل مثال یک یک رو افتاده میشه وقتی که کامنتاری هم را میخونی یک چیز در دیلت میگذره که تو اینقدر مهنت میکنی مهنتی تر مثال قدر نمیکنن وقتی که در پیش کامera گپ زدن دیگه چیزه ای قفای کامera گپ زدن دیگه چیز مقصد کدامه که کینه و نفرت و چه در دلش داره مقصد ما در خودمون در بنویسه یا که چکنه مقصد بگه که مقصد هم خیلی آدمی چی در کنه قفای کامنتاری قفای تلفن چکنه
مقصد شما اینستاگرام خود را دارید کسانی که سرا 9058 نه خیلی اینستاگرام ما رحیم پروداکشن دارین آبونه شوین پادپیس کنین و کسانی که چی گفتنی دارن مثال نسبتی صحنه همه خواهر مهربان نسبتی سخنرانیش نسبتی لباسش دلیلی چی که اختیارش دروی نویسیم با فکر ما با خوبتر میشود بهتر میشود خیلی تمانیت شما پای سیرابونو با اهل گروه در انجام برنامه چی گفتنی یگان تمنیا دارین یگان سخن خوب دارین نسبتی نفرانی که شما را دستگیر میکنن در جدای صنعت توجیه من فقط این گروپ خودم می‌نام دارم که مثلا در همه حالت مرا دستگیر میکنند مثلا محترم خوش قربان اکای رحیم که مثلا مرا دستگیر میکنند پای زره که در غم و در شادیمان شریکند در همه حالت مرا میفهمند که مثلا با خبر میشه هر محالتی که مرا پرسن که مثلا چی در چی حالین در چی مثال کنیم همه حالت ما پرسیدن میسن بله مقصد ما یک دیگر را برای پول انتخاب کرده اگه نیستیم دوستان عزیز لیک زندگی به پول هم نمیشود هرچند که چرکی دستم باشه ما حالت مهنت نکنیم مثال یکان زحمت نکشید دوستان عزیز و ما با یک دیگر محتاجیم اول خصوص با شما پادپیسچیکان با شما تماشابینان اهل گروه ما که ما را دستگیری میکنین با ما هستین اگر شما نباشین مردم غریب نفرانی که هستین ما هیچ چیزی برای که لقمه دهن ما از جانب شما با ما داده می شود هر یک پرسماترو هر یک پدیدیت شما هر یک کامنتر شما زندگی ما را خوب میکنه ما از حساب شما نان نخوریم یکم از جانب الله رزق میه دیگه سببگار شما میشن که ما زندگی خود رو پیش میبریم هزاران رحمت به اون نفرانی که ما را دستگیری میکنن با ما هستن و سخنهای نیک مینویسن دوستان عزیز ما از همه شما احترامانه خواهش میکنیم در حق ما دعای نکنید دستگیری کنید دستگیری شما پیش روی ما یک چیز آیتون نبراین دوستان عزیز که ما به شما هیچیم شما هستید که ما هستیم هزار رحمت و در انجام برنامه همین را گفتنیم دوستان عزیز که هزار رحمت که ما را از کجاهایی که دستگیری کردیم به این درجه را رسیدیم ما خودم نیز باوری نداشتم که با چنین قلاها مرسیم هرچند قلای ما پست هم باشه ما با پستی قلاها نگاه نکرده خیال میکنیم که قلای ما همه قلای بلندترینه چون که ما قلا را درجه جو کردگی درجه نه لیک زندگی به یمنا میشه هر یک شما مهاجرین هر یک شما مهنت میکنین ما میدانم عذاب زندگی در هر یک انسان هست و دوستان عزیز امیدوارم از سخنهای ناجای ما یکون سخنهای پس بلند بوده باشیم عذر می‌طلبیم و در برنامه آینده کی را دعوت کنیم این رو انتخاب رو شما میکنید و فکر عقیده خود رو در کامنتر نویسید در برنامه نواتی کی را دعوت کنیم و نسبت اپای سیرابانو چه سخنی که چی درخواستایی که نگفته مونده شما نویسیم نیز ما در برنامه آینده کوشش میکنیم با سوالای شما پاسخ کردنیم خدا حافظ اهل گروه تماشابینان کانال رحیم پروداکشن